وش نیوز گوستگیں 41 روچ ءَ چہ در قانونی وڑا لین ءِ آسراتی ءَ چہ زبہر کنگ بیتگ۔ وش نیوز وتی گلیں راج ءَ پہ جنریٹر ءِ وسیلہ ءَ کنڈ کنڈ ءِ ہالاں سر کنگ ءَ اِنت۔ باز وہد ءَ جنریٹر ءِ بند بوگ ءِ سبب ءَ وش نیوز ءِ ٹرانسمیشن اوشت ءِ آماچ بیتگ۔ چریشی ءِ سبب ءَ وش نیوز ءَ لکھاں کلدار ءِ تاوان بوگ ءَ اِنت، بلے وش نیوز وتی راج ءِ ہاترا اے گرانیں بار ءَ اوپار کنگ ءَ اِنت۔ ہما راج ءَ کہ ہلاس کنگ لوٹ ئے، گڑا آئی ءِ زبان ءِ سرا بندش بجاں۔ اے وڑیں زور ءُ زوراکی وش نیوز 16 سال ساری ءَ وتی بندات ءَ چہ اوپار کنگ ءَ اِنت۔ کاش اے درگت ءَ دری زبانانی رہشونانی وڑا مئے بلوچ قوم ءِ رہشون ہم سندھ ءُ بلوچستان ءِ جہمنداں ءُ وتا بلوچ گوشاں، آہاں ہم وتی زبان ءِ فکر بوتیں۔ بلے افسوس کہ بلوچ رہشوناں وتی زبان ءِ رکھینگ ءُ دیمروی ءِ واستہ ہچ فکر نیست۔ پشین ءِ دمگ سرانان ءَ گرند کپگ ءِ سبب ءَ دو مردم بیران ءُ 50 دلوت مرتگاں۔ بنشون ءِ ردا گرند کڈکانی سرا کپتگ، چریشی ءِ سبب ءَ دو مردم بیران۔ بلوچستان ءِ دمگاں ہور ءُ ہارانی رد برجاہ اِنت۔ بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءِ گوشگ اِنت کہ داں وہدے صوبہ ءَ ایمرجنسی ہست اِنت، جاور گیش ءُ گیوار نہ باں۔ گڈ گورننس ءَ چہ ناشرکار ءُ ماحولیاتی بدلی گیش ہترناک اَنت۔ بلوچستان ءِ مہلوک ءَ ٹرالر مافیا ءُ کرپشن چہ دور کنگ ءِ واستہ وتی کرد ءَ ادا کناں۔ ہیر بیار مری ءُ براہمداگ بگٹی ءَ ہوار درستیں قومی دھارہ ءَ آہگ ءَ پد معافی دیگ بیت۔ کوئٹہ ءِ دگانی جوڑ کنگ ءَ دیر بوگ ءِ بابت ءَ جم داتگیں درخواست ءِ سرا بلوچستان ہائی کورٹ ءَ کیس گوش دارگ بیتگ۔ کیس گوش دارگ ءِ نیام ءَ گوشگ بوتگ کہ روکپتی بائی پاس ءِ دگانی جوڑ کنگ ءِ واستہ 2500 ملین کلدار ایر کنگ بوتگ، تنیگت ءَ 1272 ملین شنگ کنگ بیتگ اَنت۔ جعفر آباد ءَ تیز روکیں ٹرک ءُ موٹر سائیکل ءِ نیام ءَ ڈک ورگ ءِ سبب ءَ زالبول ہوار دو مردم بیران، طفلیں چکاں چرے ویل ءَ رکتگ، لاش پجار ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ ویل ڈیرہ اللہ یار ءِ نزیک بائی پاس ءِ روڈ ءِ سرا پیش اتکگ۔ ٹھٹہ ءِ دمگ ہجامڑو ءِ نزیک ءَ یکدارے بڈگ ءِ سبب ءَ بیران بوتگیں دگہ یک دریا وردے لاش دست کپتگ۔ بیران بوتگیں دریا وردنانی کچ چار ءَ سر بیتگ۔ دگہ شش بیگواہیں دریا وردنانی لاش کشگ ءِ واستہ ریسکیو آپریشن برجاہ اِنت۔ پیسریگیں صدر مملکت ڈاکٹر عارف علوی ءِ گوشگ اِنت کہ آئین ءِ پاسداری ءِ واستہ ہرچی منی دست ءَ بیتگ من کتگ۔ آرٹیکل 6 ءِ درچ ءَ کسے مقدمہ چلائینگ ءِ واہشمندے آ بکن، ہما کس ءَ مینڈیٹ رستہ آ منگ بہ بیت۔ در آئینی گامگیج زورگ ءِ بہتام جنوک آمیدگس ءَ برواں۔ پاکستان مسلم لیگ نون ءِ سینئر راہشون احسن اقبال ءِ گوشگ اِنت کہ پی ٹی I ءِ سروک ءَ 4 سال ءَ ملک ءِ معیشت تباہ کتگ۔ مارا تباہ حالیں معیشت ءِ رستہ، اے عقل مندی نہ اِنت کہ وامانی سرا وام زورگ بہ بیت۔ نواب شاہ ءُ لاڑکانہ ءِ ٹریفک ویل ءَ ہشت مردم بیران بیتگ۔ نواب شاہ ءَ مسافر وین ءُ ٹرالر ءِ نیام ءَ ڈک ورگ ءِ سبب ءَ پنچ مردم بیران ءُ 10 ٹپی۔ لاڑکانہ ءِ موہنجو دڑو ءِ نزیک ءَ موٹر سائیکل ءَ گوں ٹریکٹر ٹرالی ءَ ڈک وارتگ، سئے مردم بیران بوتگ۔ سیکیورٹی فورسز ءِ گوریچانی وزیرستان ءَ دو جتائیں کاروائی ءِ نیام ءَ 10 ناشرکار کشگ ءُ سئے ٹپی بیتگ۔ I S P R ءِ ردا اے کاروائی چیریں آپریشن ءِ ردا کنگ بیتگ۔ یک کاروائی ءَ دو ناشرکار ءُ دومی کاروائی ءَ دو ناشرکار جنگ بیتگ۔ رمضان ءِ ماہ ءَ پیسر کوئٹہ ءِ گران نہادی آزمان ءِ سرے۔ کوئٹہ ءِ آلو، پیماز ءِ نہاداں یک سیر ءِ سرا 20 20 کلدار ءِ ریکارڈ گیشی کنگ بیتگ۔ اے دگہ چیزانی نہاداں ہم مزنیں کساس ءَ گیشی۔ رمضان ءِ ماہ ءَ گران نہادی ءِ سبب ءَ نیزگاریں مردم جنجالانی آماچ اَنت۔ کشبور ءَ رمضان ءِ ماہ ءَ پیسر گران نہادی گیش بوتگ۔ سبزی ءُ نیوگانی نہاداں مزنیں کساس ءَ گیشی۔ سیر اسٹور 400 کلدار بہا کنگ بوگ ءَ اِنت۔ ہمے وڑا گوشت ءُ اے دگہ وردنی چیزانی نہاداں گیش ءِ سبب ءَ نیزگاریں مہلوک تکانسر انت۔ سانگھڑ ءَ مہا شیوراتری میلہ برجم دارگ بیتگ۔ اے میلہ باز ہترناکیں۔ سانگھڑ ءِ نزیک ءَ مہا شیوراتری ءِ سالانہ میلہ ءَ ہندی جوگی ءَ بازیں نسل ءِ مار آرتگاں ءُ ماراں شیر وارینتگ ءُ بھولے ناتھ ءِ پوجا ہم کتگ۔ فیصل آباد ءَ ہندی شکر مل ءِ انتظامیہ ءِ سبب ءَ شکر کنڈیل ءَ کم نہاد ءَ زورگ ءَ انت، چریشی ءِ سبب ءَ زمیندار جنجالانی آماچ انت۔ زمیندارانی گوشگ انت کہ ما سرجمیں سیزن ءَ محنت کنیں، بلے شکر کانڈیل ءِ نہاد دل ءِ تب ءَ بند انت۔